بابا ماکي به اهڙو وٺي ڏي. بابا وٺي ڏيانء تون وٺي جو ڏنومانء هاڻي. ڦاٽي پيو هو. ڦاٽي پيو اڳي ملندو هو ڏهين رپئي هاڻي 50 رپئي. سڄو ڏينهن نڪرو ٿا گهرئون بس بابا هي وٺي ڏي هي وٺي ڏي. اڙي ڪجهه کائو پيئو به سهي نه. حڪي جي نڙ وانگي ٿي آئو ٻئي. ڇڙو راندڙين تي زور ڏنو اٿئو. کائو پيئو به ڪجهه فروٽ کائو ڪجهه هوچ کائو. يار آهي ته هاڻي مجبوري مجبوري چوندا آهن سوال به ويچارو آهي پر الله ڪري آهي ته مجبوري هاڻي ڪو منهنجي مجبوري الله ڪري صبر ڪيو بابا مراد شاهه جي زيارت ڪيو. ننڍڙن سان بيٺو آ پوء هلون ٿا. ڪري ڪو جوء ۾ رحم پوء توهان کي وٺي ٿو ڏيان. السلام عليڪم. وعليڪم سلام ادا. ڀائو ڇا حال آ خير آ خوش آ. خير خوش. يار منهنجي مجبوري آ بشني شهر ۾ کيسا ڪٽي يعني پئسا پئسا سڀ منهنجا نڪري ويا مون کي تمام وڏي مجبوري آ ڀائو مان پري وڃڻو آ ڳوٺ جو ڪرايو به ناهي مون کي مهرباني ڪر ٻه اڍائي سو روپيا ڏي مون کي جيڪر مان ڳوٺ پڄان يار يار ناراض نه ٿيجان نه کوڙ ماڻهو اچن ٿا ائين ڇڙو بهانو ڪيون بيٺا آهن ادا منهنجو کيسو ڪٽجي ويو آ ڪوئي چوي منهنجو پٽو ڪري پيو آ. ڀائو مون کي فقير نه سمجهه. مان فقير ناهيان، پنڻ وارو ناهيان. منهنجي مجبوري آهي جنهن مون کي مجبور ڪيو آهي. بس مهرباني ڪيو ٻه اڍائي سو روپيا ڏيو ته مان جي پنهنجي ڳوٺ ڪرايو ڀاڙو ڪري پڄان. بابا ڏيس ڏيس. بابا ڏيونس؟ ڏيس ڏيس. ها بابا هنن جي صدقي هنن جي صدقي وچڙن جي صدقي ڏي نه بابا. يار هاڻي هنن جو الله توکي صدقو گنج گهريو ڏيندو ٿي. الله توکي گنج ڏيندو ها چريا. بابا هاڻي ٻه اڍائي سو ته نه آهن هنن کي به چئبو وٺي وٺ بسم بابا الله ڇو بسم الله کوڙ ٿي. بسم الله بسم کوڙ گنج ٿي. گنج مهرباني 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 هل مهرباني. بابا هل دعا ڪجان. بابا هلون ني. يار الائي دير ٿي آ گاڏيء لاء بيٺو آهيان هن مهل تائين گاڏي نه آئي آ جنگل ۾ به سور پئجي ويو آ بيهي بيهي صفا دونهان نڪري ويا آهن الله خير ڪري هاڻي جهڙي مهل اچي بيهي بيهي مري ويو آهيان الله سائين رحم ڪندو هاڻي. ها مولا ٻڌو پيا مون غريب جي مشڪل ۾ مولا پئجي ويو آهيان ڏاڍو بس مون کي هاڻي بس ٻه ٽي سو ڪرايا ڀاڙي جا مالڪ منهنجي مجبوري ٿي. مون کي معاف ڪجان. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ بابا خير آ؟ دعايون. خوش هو؟ الله الله جا ڪرم. يار مون سان مجبوري آ. وري ڪهڙي؟ بشني کيسا ڪٽيو پئسا منهنجا سڀ نڪري ويا پرس برس به ڪڍي ويو. ها. ها يار مان مسافر آ ٿورو پري وڃڻو آ ڪرايو ڀاڙو ناهي مان وٽ هاڻي منهنجي مجبوري آ. ٻه اڍائي سو روپيا مڙئي مهرباني ڪيو. اڙي يار ڪوڙ ڇو ٿو هڻين؟ الله الله جي نالي تي. ايڏو وڏو ڪوڙ ڇو ٿو هڻين؟ هي ڊرامي بازي وري اسان سان؟ ڊرامي بازي نه آهن دادا. منهنجي مجبوري کي توهان ڊرامو ٿا سمجهو. يار وڏي ڳالهه آ الله جو قسم ڪنهن جي مجبوري کي ڊرامو نه سمجهندا ڪيو يار. ادا مان تو جهڙا کوڙ ڏٺا آهن ڊرامي باز. مان مڃان ٿو گهڻا ماڻهو هوندا ني بهانا به ڪندا ني. باقي جي يقين ڪيو مون سان وڏي مجبوري آ. آهين ڪاٿون جو؟ حقيقت. آهين ڪاٿون؟ پوء پري جو آ گهوٽڪي جو. ها. هاڻي توکي معنيٰ ڪرايو ٺاهيندين پوء ويندين. بس ڪرايو بس وڌيڪ مون کي لالچ ٻالچ ناهي ڪو مان پنڻ وارو ناهيان نه مان ڪو فقير آ. گهڻو لڳندو ٿي ڪرايو؟ پنج ڇهه سو رپيا ڪرايو لڳندو. پوء هي ڪنهن ڪاٿون ڏنو ڪجهه ڪونه ٿي؟ ٽي چار سو ٿي ويا ني. ها. جي ڀائي ٻه اڍائي سو تان ڏيو ته بس منهنجو ڪم ٿي ويندو پوء بس پوء مان آ ڪندم ڳوٺ بس سڌو. ها. ها. الله ان بشنيء کي ڇا لڳو بندوق هڻيس ڪاٿي لڳيس. جيڪو تنهنجو کيسو ڪٽي. کيسو جيڪو منهنجو ڪٽيو. ڀرسان بيٺو هيو مان چيم هاڻي پنهنجي خيال سان بيٺو آ ڪم سان بيٺو آ مون کي ڪهڙي خبر بشني آ. يار پرديسي ڳالهه اها آهي شيپ ۾ ڏيکارجين سريلڙو ٿو. پر يار مان کي شڪ ٿو لڳي پر خير هاڻي تنهنجي آزرت کڻي مان پوري ڪيان ٿو جي ٻه اڍائي 300 ڏي ته مان 500 ڏيانء تنهنجي جيئن پوري ٿئي. 300 ڪٽيان؟ هل 300 ڪٽ وڃي بس دعا ڪجانء. دعا دعا اهڙي ڪندومانء. هل ٺيڪ آ بس ٺيڪ آ. مهرباني ڀائو هاڻي دعا ڪجانء. وڏي وڏي مهرباني. مولا توکي گج ڏيندو مولا توکي امير ڪندو. هل هل ٺيڪ آ. بس الله سائين منهنجي مجبوري آ. ها يار مون کي دعا ڪر منهنجي گاڏي نٿي ملي يڪو بي بي جنگل ۾ سور پئجي ويو آ. ها ها گاڏي ڪاڏو جي گاڏي نٿي ملي تان. مان کي پنهنجي ڳوٺ وڃڻو آ. اڇا ها بس اچي ويندي گاڏي مولا ڪندو ڪانه ڪا گاڏي. ها هل دعا ڪجانء دعا ڪجانء. مهرباني وڏي مهرباني وڏي دعا ڪجانء.